علیکم۔ رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تیرا لباس خود بلاتی ہے جسم نوچنے کو، تو خود بے حیا ہو کر کہتی ہے کہ ابن آدم خراب ہے۔ بندر دے ہتھ وچ اگر ماچس ݙے ݙیوں تاں کیا کریسی؟ جنگل کوں بھا لیسی، ٻیا تاں کشے نہ کریسی۔ بندر دے ہتھ وچ اگر ماچس آ ونڄے، جنگل کنے ہتھ دھو ٻہو۔ بھا لیسی، ہر حال ہے جنگل کوں بھا لیسی۔ ٹھیک ایں طریقے نال کم کیتی پئے وے لوہا پاڑ۔ میں تہاکوں سمجھیندا، میں کوں بندر کیوں سݙے، بھولوں کیوں سݙے، میں تہاکوں سمجھیندا اڳوں مزید۔ پہلی پہلی ڳالھ تے اے ہے، جیڑھے توں عورت کوں گھن آئیں، توں ٹینشن نہ تھی، توں شریک ساکوں نہ سمجھ۔ توں آہدی نا شریکو، غمزدہ نہ تھیوو، ساکوں شریک نہ سمجھ، اساں ناں نسے لکھویندے۔ نہ ساݙے کنے وی 40 ایکڑ زمین، نہ ساݙے کنے وی چار چار سیٹ سونے دے، نہ ساݙے کنے وی گرینڈی۔ آئی سمجھ دے وچ؟ ساݙے کنے کشے کائے نی وی۔ اساں تاں اپݨی کوں جݙݨ دا گھن آئے ہیں، 15 سال تن ہک جوڑا کپڑے دا ہی کائے نسے گھنوا ݙتا۔ توں ساݙے نال رلدی، ساکوں شریک سمجھیندی اپݨا؟ نہ۔ تیݙا ایندے نال پرنیجݨ دا مقصد نہ مقصد صرف ایہو ہے جو میں کہیں طریقے سوشل میڈیا دے اتے معروف تھیواں۔ تھی ڳئی، ٻیا کشے بچا پئے۔ نویں دے ہوندے نی، نو ݙیواراں پتر، ساݙے سرائیکی دا مثال وی۔ اگر او تیݙے سمجھ اچ نہیں آئی تاں مزید وی تیکوں میں اڳوں سمجھینداں۔ اہم توں اہم ڳالھ اے ہے، اینجھے کارنامے انجام ݙیندے حرام دی دولت، حرام دا پیسہ۔ بالکل ایں ڳالھ اچ شک کوئی نہیں، تیݙے کولوں حرام دا پیسہ ہے۔ کیونکہ تیݙے کولوں دکان ہے لوہا پاڑ والی۔ تیݙا ابا ساری زندگی اتھاؤ کنے لوکیں کوں لٹ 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 معجوناں کھوا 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 کھوا، کینسریں دے تساں علاجیں کر کر کر، مخلوق کوں مار مار مار، آخر دے وچ اوں پیسے کوں کتھائیں نہ کتھائیں جگہ تے ݙیوݨا ہے۔ ٹھیک اوں طریقے نال توں اوندا جگہ بݨائے اور تیکوں چنڳی توں چنڳی بینک مل ڳئی ہے سامݨے تیݙے پیسے دی جگہ دی۔ 4 مہینے ہی نہیں ابا، 6 مہینے ہی نہیں، 1 سال ہی وی، زیادہ توں زیادہ 1 سال ہی وی۔ کیونکہ کوئی زیادہ عرصہ ہی نہیں گزریا، پچھوں 1 سال the time ہی نہیں گزریا پیا جو کوئی بھلے، کوئی بھل ونڄے، کوئی پراݨی ڳالھ ہے، کوئی بھل ڳیا ہووے، تے ڳالھ ہی اتنی پراݨی کائے نہیں، عامر لیاقت کوں کم لائے سی۔ ہݨ توں اے وی لازم سوچیسیں جو ایں عورت عامر لیاقت کوں کیویں مارے۔ ابا اوندے پرائیویٹ ویڈیو لیک کیتن سی۔ کون ہے ٻیا، کیڑھا شخص ہے جیڑھا بیڈ روم دے وچ پرائیویٹ ویڈیو بݨا کے لیک کرے؟ خاص خیال کریں اپݨا وی، متݨ کوئی توں وی کڈھی ودا ہوویں سوشل میڈیا تے، کجھ ݙیہاڑاں بعد چت کڈھی تے رکدا ودا ہوویں۔ ڳالھ ذرا میری سخت ہے، محسوس نہ کریں، کیونکہ ریئلٹی ہے پتر۔ ایندے کنے توں اکھیں بند نہیں کر سڳدا کبوتر والی طرح میں۔ تیݙے اساں شریک کائے نسے، بالکل کائے نسے، بے خوف تھی ونڄ۔ نہ ہی وی ساݙے کنے 40 ایکڑ زمین، تیکوں میں پہلے ہی آکھے، نہ ہی وی کوئی ساݙے کنے چار چار سیٹ سونے دے، نہ ہی وی ساݙے کنے گرینڈی، اساں ہیسے مفت والے یار۔ آئی سمجھ دے وچ؟ مفت اچ جے ہتھیں آئی تیݙے بعد نمبر لویسوں، وعدہ ہے تیݙے نال۔ لیکن توں جیویں آ کے سوشل میڈیا تے آہدا کھڑیں شریکو، سڑو نہ، تہاݙی بھیݨ نال شادی کیتے می، جے ساݙی بھیݨ ہی ہوندی، سب توں پہلے کم بھݨویاں دا تھیا پیا ہووے۔ تیکوں پتہ جو ایں چیزاں دا کیا ہے نہیں۔ بہرحال اپݨی موت کوں آپ دعوت ݙتی ہے، بس کیا کر سڳدے ہیں، بس اساں تیݙے حال تے رو ہی سڳدے ہیں، ماتم کر سڳدے ہیں، سو ݙیکھ کھلدے ٻیٹھے، ماتم کریندے ٻیٹھے۔ ٻیا کیا؟ پتر، 40 ایکڑ زمین، چار سیٹ سونے دے، ہک گرینڈی گاݙی، ٻئے وی مزید مراعات پاکستان دے وچ کہیں کوں توں آفر کریں جیڑھی انکار کرے؟ میکوں نہیں لڳدا کوئی انکار کرے۔ تے ول جے ایں عورت دے بغیر تیکوں نندر نہ آندا ہی نا، کجھ ݙیہاڑیں دے بعد واقعی تیکوں نندر نہ آوسی۔ ایں عورت دے کٹھے یا ایں عورت دے ناں سݨ کے تیکوں نندر نہ آوسی، تیکوں جھٹکے لڳسن نندر دے۔ سو اساں آہدے ہیں اللہ تعالیٰ تہاݙی جوڑی کوں مضبوط و مستحکم رکھے، تاکہ تیکوں اینجھے صدمے نہ لڳن جیویں مرحوم ڈاکٹر عامر لیاقت کوں لڳے ہن۔ اگر عورت ہوندے نا، عورت کوں سنبھال کے پردیاں اچ رکھیندے، نہ کہ سوشل میڈیا تے آ کے اچھلیندے، لوکیں دے سامݨے ݙیکھو میں گھن گھدے۔ سب پتہ ہے، پتہ گھن گھدے۔ تیݙے کولوں معجون دا پیسہ جو ہے، کیݙے ونڄے؟ کتھائیں نہ کتھائیں لڳݨا تاں ہی، سو لڳ ڳیا۔ گستاخی معاف ہے ساری سنگت کنے میری معذرت۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔